نيصوتا زي حنتسك يلا جايز كتت كلها كتت ابزي شحن كلتا ميتن سبتاي تقبر لها انس واي زي هذا فرصه بتا فرصه زي تايمن فرصه تايمينج تصدي تبلي طالعه بسكت صبلي الساعة سكبر لمن تاي فرصه واي كلتا جزي بدك واي ادريس ما حشني ادريس اولد جاي كلتا جزي سعركني كنت يجرك ماس ميدا how long to in ماس ميدا انت عايز ده كنت يجرك ابي تيك توك كنت يجرك انت تقولوا 1 month او شهور حخندزي 1 month اوي ما حكنين بعلا سمير دا دخونه زي بلن انتاتي اكثر حتى واريدن دلا هو الساتن انتاتي عنا صرحه مخون ابيون نسخدما ولا املاك اسرائيل تريبل كولا زي حنت سعرنا ثلاثه غزي واي انا تريبل هانتي سمعي حنت شكرينا سوري انتي برك كور داديت انت سبابه اللي بيجي خلنا من صوبل السخي صوبل الساعه سكبل انا لمنتاي انا نرتقولا انا شكور لمنتا انا سكبل الساعه سكبل رو انت بامبل انتاي يوم ما انكر انتاي كوما يبهني شكرينا يقعد خلو انتاي يو what does it mean لازم اقدفنا بجخي ونات كده مع بعلم كمان ترى يفلدني صوبلي الساعه سكبل لمن والتخليع تتسي كده تدخلوا ويهم وثلاثه جزء خي تسعر حنت باسعروا انت واسعروا انت يدوروا شكر ذا ايتاسي تقولوا شكر زي واي حفل اسكا حفلي نو الساعه حفل ني روبوت دقي حفل حان تسعروا انا AI listen punishment no punishment you الساعه punishment انتاي باشر انتاي مالتك اخي punishment نا جاج غيركي انتاي what do you mean punishment you lose game يا لوز دايري عندي دلو بقطعات انا نصغب بقطعات انا نصغب انا الساعه كقص نو حجي when this game is finished you can وقطعات انا نصغب بقطعات سو كيف ايو هلا it's okay for me اب حنت جزي اب سعرت يا ده حنت كوميتي صوت ابا when this finish okay let him this first to finish مخنياتكم جرنا انا حافك نبلك امبر حافك يبلك يكون نسكت نو استا حافك جبركا انا شومي الساعة تصف مع تقرينها هاتيرو ده حد ساقملن قطعت انا زولكو خي تقبري اوكي نو انا كت هاتيرو يا تسعيركني السخي تغطس انا تساقملن شكورين السخي تسعيركني تغطسني اوكي هراي اوكي انت هيدي بلا شقري تدالي خبرتني بر الرأيين اللي تقرينيا حاصيرو يلاتو تقرينيا حكونو وح معت كوي بعلا ياكو تحصرو دلا اب امريكا كوفيل كاتبل عنير كاسي تقرينيا حاصيرو تقرينيا سكوم يلي دلو لمن تعرفنا هماك اوه انا كنت برازر عيني دي تبولو كم تصوم تري ودلو برازر هو برادر you does looks like a brother you my brother you brother you sister كم يبقى انت تقول والله لا السالم انت تسي انا brother does this looks like a brother huh no
I talk here. A bullshit. What the heck? ثلاثة جزء سياراتني. يس. أما حجي دي كنت نيرا بحجي كوي أتغطعت. تي إنجليش كوي أبي ووم أتا بحجي أغطعت. Now you can start مغطعتي أوكي حجي نصوت. أوكي. فرصة كنقطع لنا حاجة حفكو في تبليوا. Let's go start. وأنا ترى إني لو منو حجي جايز أبزي ترى يتصحفوا لي زبالكم من خبلا يعني ها. فرصة ترى فرصة جايز طب قبل كلها. تقبل أنا بالله. أتحرى يدحر قدم سعره واي. أتميت توي وأتى يدبل وش جري. أنت تأذي أنت تعنا يسمير كلها خنكتها تندكنيش حق زنا. أبزي دلله خن رئينا وجوب إمباسير على بزي. جوب إمباسير مسيله كلهم كتتو كلهم كت. ولا تمبت دلهم نجنعوا. أتمبت دلهم نجنعوا. أتمبت حدا نهات دلهم نجنعوا. وتفايت بين زحبتي روحوا لي راكت فرصة ترى جايز فرصة هتقمت له راكت انت مسوات روبوت كي تخون روبوت هيكون تنسبع اسها روبوت لا تعاسي فخل لغنا بي روبوت كخون let's go guys تنبلي اسها اوه زم امريكا دعوة فرصة جايز زي هم قطعينا كنقصع this guy كتقطعي ختا لو طريقة وصنحي زم وددن this guy فرصة جايز مش بتي نسخذ له بس خمسي من عخ وصعو خبلو I don't believe them you make sure you guys watch out guys let's go if you winner he can do she can do everything let's go كلها كتت كلها ولا تندكني سدد تراوي ها أنا قالها ما ساين okay صبا شيل كتاب ببيو some people is bad words you know you are small you are beautiful you cannot read everything because sometimes it's bad words it's not for you it's not good everything let's go guys مهناتو أتي زي تجوبو مباشرة دلهم سخي أخلك كيسو أيتم ببزح سخي أيت زاربي جوبو مباشرة لك حري شكرينا يا thank you let's go أبزو جوبو مباشرة زخونة إثيوبيا خطريات خلي خاو ديبكا let's go guys إثيوبيا كلها حتى معدوات خلي خاو ديبكا ده أملاخي يقرب للي let's go guys أملاخي يقرب للي نعيدا let's go أبزو خلينا دا إثيوبيا خنريان خلينا ولا حنتي oh my god sorry لا يا دحنا جاي فرصة كتت يا سمير انكسع بحتي يلا تقالسوا كلهم انكسع اسكر رياينا زوال شكريا تمثل انا شكريا زنا والد كل العيني دي بلا عينهم دي جلسك قطعوا حنتي يلا جايز حجي كتت يلا قلوب سدد هنسا سنة شكرينا قلوب سدد كلها قلوب سدد هو تاين بالدي تايمين guys قول فنو حجي كلها كتت زي ما وصعتي خي تحلم زي ما وصعتي ما قطعتي زي هنقطع يا حوات زي هنقطع مهناته افي نار ملست لي قول فنو قلف كتت كلها هذا ود تبعتها كتت كنقطع حنت زي هنقطع عين حج كتت تنقنيش كتت اطري كتت تنقنيشو تخيل الله تايمين
ሳይመን ኦ اوكي اب كندي قطعت حجي اب ولا بكلتي كما هي كما هي حجي تقطعنا مالتي هو اوكي give me okay 3 give me number 3 1 choice. number 1 write my name in your forehead الساعة تصف أنا شمي الساعة كتصف اوكي number 2 اوكي 1 اوكي الساعة اوكي الساعة طيب الساعة cry what is your name انت هاي سمكة جون سينا no انت هاي سمكة you ask me yeah my name is John Cena انت هاي سمكة I told you my name is شمكة. John Cena no oh انت هاي سمكة انا واتخذت كحلان كولن يا لما انت هشاوي اسها ساقواي جون سينا تي حبتنا انت هاي شمكة كحلان كولن يا كحلان سجن you said oh كولا oh كولا you're gonna cry like that I am first time حانت خصاصيتها first time كاي حتى إرهابيني first time كومزي number 3 okay 3 number 3 you're gonna dance African dance ونعبا I am not small I am big it's I am okay 40 I am 40 years old how you can dance change please right. as believed yeah okay say بين شكور فتوكي السيس بوكي this is too much okay أنت هبني okay dance no I can no one بلكي شكور بلكي eat okay eat spicy eat بربري yeah حجي مش الكن صنحي شكور بلكي صنحي زاناتك كدا ما مصا زاناتك صبتي انت هاي فينس شمك مش فينس no my name is Venus شكور okay this I can say this how many 5 3 10 times 10 times you're gonna say 10 times okay فينس شكور mountain goba masera what mountain atahamak mountain لا sorry okay excuse sorry oh انت متونخ فينس شكور اجوم زي اسعرني فينس شكور وحاتيات وين والتخريب فينس شكور زخونه خقب كم خبل كل خبا قصيت يا تبلي صبح اوكي فينس شكور no Venus شكور اسكي لك توكي Venus شكور that's how go ahead يا زعج تماج غيرك إلك وعسرت إلك no no go ahead اوكي زي صعوة حوات اوكي let's go guys كلها كتت حجي اوكي last فينس شكور فتوك يعني فينس شكور انت قولوا مباسيرا يو ار شكور no صرف اي تعرفك هذا لو او ماي جاد فينس شكور يا فينس شكور انا فتوكي سيناف let's go guys زي حنت سعروني زي حنت جزء سعروني او تو 100 توسيله حنت 100 جزء فرصه زي انسعره let's go
Let's go. I believe in you. You know that, right? YSL? I believe in you. So بالكني get it, okay? Yeah. Let's go guys. Double. Guys, let's go. Let's go guys. اقرب اقري. تقولوا شو قد تقول كتب دلا. اقرب اقري. اسمير سدد رياكلو. Let's go guys. Double كولا. Let's go guys. Double. Jesus. Yes, فرصة زعركي. فرصة. Why? كيد. Why? انت تقبر الله خيتكي. Morning. إيتك انت تقبر الله. Morning. انت حجزك مس حرقات كله تنفحو. انت دايته. كتسعر مس وروا كله تنفحي دا. مس حرقات تنفحك توكب للناي. Let's go guys. What are you doing? Let's go. انت تقول Let's go guys. لن قالوا دك ليش سير ترى انت هداين. Let's go guys. اسمير ابزلو تناتكي سي انكي يدلخي اسمير اتناتكي مزيالو قعي اتي سي انكي يدلخي مزيالو تناتكي اسمير اتي سي انكي يدلخي مزيالو لا تتين اتي سي انكي يدلخي مزيالو نعي اسمير نعي تسين كيد لغم زي حبتنا له نعي ابرهاتين استير تسين كيد لغم مزيالو كل اللبزي نعي اسمير كل اللي تسين كنو دلغن ابزي دول تتقليلو كل نعنا بزلكن كتروحوا بيخن نعنا لا تاب حرتي نعي ناتك رخيبي يلو بز بقات امتين له جنزب دخاي تفني نهلكن ابزي كل رخيبنا يلنا أتحط قطر أتيلو كل رخيبنا يلنا بس سمام هذا أملاك أبوي حما كان مزراب قطبني رخيبنا يلنا كل رخيبنا يلنا حواتي بروخات زري ناي تبلت ناي تبلت رخيبنا يلنا ناي تبلت Why you cry أنا نشتاق ولا فرصة أموداتها يا إخوات أموداتها قلوب حجة هبا قلوب هبا تتنقى كلها قلوب هبا حجة هنقطع هبا قلوب دربيو هدي أتا دربيو دربي فرصة زي اسم سعر يكونتن احنا بالكا ثانك يو احنا بالكا زياس ابزي صحافو لي حج انتاي نحنقصع انا كوريدني مجمع تاجي انتاي تقصنا should be 3k no 1k 3k punishment by حركة ثلاثة k now 1k ثلاثة شح كي بكوتصح له أوه You cry. I'm a big girl. I don't cry. انتي تبلكم على ثلاثة شح كبت سحلوت بلكم. ثلاثة شح كبت سحلوت بلكم على. Okay, let's go. وانتي ناخذ هذا تفوتون يا وندي تفوت. Big girl. Okay, let's go. ثلاثة كياب صحوا يا إخوات. أتاتهم ميرون دون شح. Dirty Leo, guys. Let's go now. Let's do teamwork. Let's do teamwork. Let's do teamwork. guys. حافلة. أتهمك أنا حافلة همك. اوكي انا رياك لحج يا اوكي هاي تقرب تايدو شو قلت هنا ليتس جو جايز بحنسى دبل كلها بحنسى winning let's go ابي كنتكم كلهم ابي لهم كلها كتت ثلاثه كياب صحيح لعليهم انا بصحين قطعه كلها كتت
كلها كتت كلها كتت كلها كتت كلها كتت كلها دقني الشحواتي ابزلو تناتكن مزي الله حواتي كلها خاتكن اتسين كنو دلهم مزي حبتنا له ترخيب له كله مزي حبتنا له ترخيب له كلها خاتكن تبلات لطو ابرهاتين كله مزي حبتنا له ترخيب له كلها خاتكن حواتي اتطفي اذن بره نبرتكن ترخيب له حواتي برخات زري ترخيب له نعنا كله حجنا لنا تقصصرنا وعيل له كله تطفي اذن بره ترخيب له let's go guys كتسعري حجة اوكي شكرينا don't cry me no cry اوكي ثلاثة شحاب صحوة كنقطع حنسا morning let's go حاف كوف كنا بلا حوات حاف كوف let's go please let's go guys you look beautiful thank you Kindash hacking let's go one galaxy guys one galaxy منسي وي أبيكني أبناتي توقية أبسلي توقية guys أبناتي توقية كيف تمتي guys let's go guys كنقطع حتى نقطع وضحن حبشة كلها كتت باربا كلهم كتت دكني الشحواتي كلهم كتت مغنياتو اتناتكن كله رخبنا يلنا اتسين كنو دلهم تاي زناتكن ديال نملا برا رخبنا يلنا كله رخبنا يلنا مزحرتنا يصني كله رخبنا يلنا كله مزحرتنا يزلو رخبنا يلنا كله ايتسكفا اب تحت قطرنا وعلله بعلا برهاتين بعلتو كلها خاتكن مزحرتنا يزلو كله مزحرتنا له رخبنا يلنا let's go guys كله رخبنا يلنا ابزلو تتحجي يدلو كله ترخيبي ايتسكف حواتي كلها خاتكن ورنا يا اخي خمي جرنا من السؤال اتا طيب اتا جون باتا thank you love you thank you اتا بيلهم تمناتن entitled تزارب السها guys let's go there is big enough now وصا كنتم اسعروا زيا let's go guys let's go jump up the screen وصا حوان كلها كتت وانا ملاقص كيركني كلها كتت زي ثلاثة كياب صحام قطع كلها كتت let's go guys الو دي ولا حبوبات حجهم قطع زين كلها حجي كتت قلف كلها زي اوصعيا حتى زي ثلاثة شحنقلا نبطحها قلف حد عسى قلف صندوق قلف قدم انت سبدي اقل خنري اقصعوا كلها خاتكم كتت عجي قلف فنو اتعسس قلف فنو با شو السبب فرصة جايز حجي فن هذا سب أتا نغيد أنا وتخلي حجي خاء يا خصب دبال ديله يا خلي إذا سعيراتني وأنا وتخلي أنا الجهات قصنا خن تايد ولو شجر دايت لهم انت صايتات اللي مرقلع معهم كرخبل ام قصعات اتي بديل بك ام قصعات زي تصوت نقرن بالي ثلاثه هبني you better not play what do you mean you better not play يا اوكي tell me first يا هنقصعك نحنتي نام انت تصايت كل خد كدي give me 3
No, I cannot listen you. Yeah, now. Okay. Hada Okay. ዱቄት እሳሃ Huh? put ዱቄት on your face እንታይ ዱቄት እንዴ ሓርጭ እንታይ ዱቄት guys ሓርጭ ዱቄት ካበይ ከምፅኣነ እሞ ብዝገዛ ሓርጫት ይፈልጥኒ እዩ ሓፉጭ እዎ Okay, babe. I don't have እንታይ ትብሉ Thank you. እንታይ ድግለ ኣተይ መቕፃት guys let's go ቼንጅ ሓርጭ የለን ኣብዚ ገዛ ንባዕለይ ድኽነት ኣለና ሓርጭ ቀይር እያ number 2 go shower go take a shower ብሰለስተ እንታይ ሻወር እስከይቲ ድፈርኒ ቀይር እያ እስከ ዋ ድፈርኒ እዋ ኣታ ኣነ ንሽተ ቆላየ እንታይ እማ ኣይትድፈሪ ኣይርዳእ እንደል ኣይትድፈሪ ብለኪ ካልእ ቀይር እዮ ህራይ ካልእ ቀይር ለይ ፎር ቃርያ ብልዓ ቃርያ እወ ክንደይ ፎር ንዓይ ኣርባዕተ ክበልዕ ኣይክልኒ ሸዋ ከይሓመም እምበር ኣርባዕተ ቃርያ ኖ ኣርባዕተ በዝሑ ኦኬ ሓንቲ እዚ መሪር እዩ መሪር እዩ I don't care ambassador give me one galaxy please I don't care ኣታ ኣለኹም ዲኹም ካልእ ቼንጅ ግበርኒ ኣርባዕተ ፈላማይ እኮ ያነ number 2 እሳሃ give me fish gift እሳሃ in my house and give me a gift fish gift number 2 ምእዛዝ እኳ እዚ እንታይ ተእዝዝኒ ሃበኒ ትብልኒ ንበሰይ ዝህበኒ ስኢነ ክልኹ they told me that people no በዓልኺ ብርእስኺ ቅፅዕኒ ብርእስኺ ቅፅዕኒ هذا eat and ክልተ ሚጥሚጣ በርበረ ሚጥሚጣ ጉዕ yeah two ማንኪያ eat ኣታ ሓብተይ ቱ ማንካሲ ኣብ ፋሚሊ ኸማና እቲና ይፈልጥና ክልተ በርበረ ስለኪ ፋሚሊ ሙሉእ ኣትፅንሒ ፋሚሊ ሙሉእ ከማን ከናሲ ክልተ በርበረ ብስቴና ይፈልጠኒ ክልተ ሙሉእ ዳስ drink water by your shoes እስካ shoes and drink water listen I am not Tantu I am not Tata Mandu I am not Siella I am first time I can play with you give me respect I cannot my shoes but this is punishment yeah but it's first time never you have an never. egg eat egg እንታይ ኣብ ሲላ ኣብ ሓዊ ኣታ okay push up 50 ኣታ ትበልኒ ዋይ ኣታ ህማቅ ዋይ እንታይ ትእለኒ number 1 eat ቃርያ number 2 eat raw egg I have only one ቃርያ no 4 ሓደ ክልተ ኣርባዕተ ፎር ክነግረኪ ፎርሲ ኣብ ድኳን ኣይኮንኩን ዘለኹ ኣብ ገዛ እየ I'm Jana. ኣታ ሕጂ እውን ኣታ ኮይዱ ባታ ሰዓሩ Push up. 40 push up. Okay, push up. How many? 40. 40. أربعة no أربعة قبر أكلني بحكم إنها تعزيز له كم زي قبر أربعة. Okay. شو ما أنت تقبرش؟ شو ما أنت تقبر؟ كشاف؟ Alright. Don't let this darkness fool you. They need someone
take up to give him a punish. Someone take up to. Oh yeah. Untie. Someone take up to give him a punishment. No 20. He said he's sick. He's sick. He's sick. Hamimu you. The doctor. You show me. You can see. Where? ታዲያ ሽግር ማውጣት ዲሎ ثلاثة أربعة هذا هذا كلتا ثلاثة هذا كلتا ثلاثة أربعة خمسة شدشة سبعة شمونة نانة. Hey, good boy. You can do by English. Okay. እንታይ ትብሎ ቀርቃዕ ምሸዳይታ ሕጂ ክኦት ወይ Okay. እንታይ ዝበሎ ምሸዳይታ እዚ ኣብደ ነዚኦም ከረኽብልካ ኣብደ ግዳያቴ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ኣኸኪዋ Good boy. Good boy. I am very proud of you. እንታይ ባለጅ እንታይ ትመኽስብ Listen. My phone about to die. And listen, are you listening? My phone charge Arisu, and I'm coming with another phone. Right? This phone charge. This phone coming. Don't play with nobody. Right? Don't. Okay. Cut. No game. Nobody. I'm coming. Okay. Understand? Right. Yes. Guys, okay.